Maqbool Ahmad یا Adnan Ahmad. مقابلہ headquarter youth upper Ajmal Quwat المعروف Toofan team commander SM Govinda Shuja Alam Saad Wali Khan Nasir Ali Shah Fawad Raza Saiful Islam Jan Sher Khan. Chief polo coach retired Subedar Muhammad Ayaz اور ہوشی Chitral A team Sabul Wardia team commander Shahzada Sikandar ul Mulk. مقابلات Guru Wardi headquarter youth upper team commander. مقابلہ شروع۔ مقابلہ شروع بگتما دا حاشا طبیعت اربوئی کہ ہاتھی ڈاو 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 گورو کو ہاری والیو ٹیمو تعلق کوئی نہ ہے ناسا ناصروان صفان کیا رویا ناسا گرفیہ تھا حش پریشان بولی کیا تا سارے ہر کی تنا ہاتھی دا فیران دیا۔ Good. Headquarter youth upper Sitaro Abalanoha. Chitral 80. गाड़ी नंबर 7 टांगाने वाला चला रही है गाड़ी नंबर 7 साढ़े 125 बड़ी मेहरबानी करो। Live level जाए को वीडियो को पे दसावा ए आदमी Dua jam hari belum sekolah. Moses Bagrian kol ke है मैच नसिनिस्ताई है हाफ की नसिनिस्ताई इसपा 600 रहमत अली जौहर दोस्त साहब Aga Khan higher secondary school सिंदस्टो चकनगानी शहजादा सिकंदर उल मुल्क साहब क़ियादत इसपा पोलो एसोसिएशन और सदर शहजादा सिकंदर उल मुल्क साहब क़ियादत खैरा ग्राउंड सफाई मुहिम आगाज करया सेकंड की हया मैचो हया हाफ नसिनिस्ती को संतान पिसा हेवस के साइडो हालुसना क्या ब्रागिनी को रुपया सुमी पिसा है जगो खाली को है चकन की इलाके तमी है सफाई मुहिम की पिसा हिस्सा दान तमी सा बहुत शुक्रगुजार बसी। मजदा नंबर 31 34 एदा तुकु तांका जो गलत जा रहे सज्जा वो का जान बसाव करशे 31 34 मजदा तांका जो 9 बार 7.25 ताने का जो 9। शाबाश। معزز حاضرین، ایڅک توج بیتی اسور، ہورو نام فہام الدین، ہورو عمر 68 سال۔ Era bogi tua. آسمانی رنگا زبن جی اسور، اس کس نسا کی اسور اسٹیج اس پا نسا انگیو گار ہے جنالیہ تان توج بیتی اسور، ہورو والد صاحب بو پریشان اسور، ہورو نام فہام الدین، ہورو عمر 7 سال یا 8 سال، آسمانی رنگا زبان جی اسور۔ برای مهربانی اس کس نسا کی اسور اسٹیج انگیو کے بعد مهربانی بوئی و حزب رای جغورات۔ O salam olgun jugu. اجاو څخه توج بده تو حیا ګرا با ثبي دی تو کیا موجی ګرا بویدا لوګو وا څخه اسنا سننی وا۔ دیکھو، ہورو نام فہم الدین اور تتو نام جمال الدین۔ او زب آسمانی رنگ زب جوہر آ رہے ہیں تو ہورو کیا اسٹیج ہے کیا میں واہ کوئی ہورو تت کو کو ماسکیسان حیا حیا گیا ہے پولٹا اسا یعنی haya hii ange maja haya ange ororo ya no hilo no haya horo gani hii ange o misal albo kya oro reshu do sta no ero hona mo mad o ta to ma kya hua au go ya mata mata lula mata بعد هر که آدمی رشو دو ستان کوتر استنا چرای نه رشو پاستو کوتر یو گنی کو یا رشو دو ستان تو نه یا۔ دیگه تا که ایا فیل usnav bir فیل و پوشا میلیون دیرولا که وا رخصیس می که رخصیس می به هر حال بد من۔ دیگه فیل usnav bir خلاوة تکا تو تو ہوئی درو ایسا چاہیے نہیں۔ لکو سه فروشیلوا لوت خالی بوزم میشناری فراز زغوردا پیتی نیسی اراگه دی daga لوت اورو می چاتو می یوسنران وا۔ دیگه دا خلاوة تو ای نیسی ای نیسی ای ما کیا کوسا نو ای نیسی افار ای نیسی رو ای نیسی اتو و مالا نو آسیا ہوتا۔ لکو ای کیا ما میلا ما کیا کراو جو ما خالی ما جنگی وانجه تو ایلو جنگی وانجه خلا جنگی وانجه ایلو نگو تگه و امور۔ Se khoi dare idanya. Kau sakit tak? Kok nak? Chitral ए टीम की तरफ से ये पहला गोल, मुकाबला 1-1 गोल के बराबर। नासिरुल्लाह, खूबसूरत तंबूक शॉट। ईसाई स्पा 600 रहमत अली जौहर दोस्त सईद आगा खान higher secondary school scene लश्तो तकंगनी व इस्पा ब्राउगिनी सका की सफाई मुहिम शुरू। ईसा गणी मशकितमी एहरा ईसा गणी को भूमि जनाब शहजादा सिकंदरुल मुल्क साहिब हरो क़यादत करो व हरोसुम। जुस्ता शहजादा सिकंदरुल मुल्क साहब चूँकि सफाई मुहिमों क़यादत करो ऐसे जुस्ता ADC Chitral जनाब मोहम्मद हयात शाह साहब पार के रोज जाम हुई बात 3431 नंबर मजदा है स्टेज अच्छा रुपिशत भाई गलत पार्क पुलिस ये गाड़ियों सवार शाह हो साइड आल पार्क को ब्रात। Yeah. معزز حاضرین ہے میچ میں چوہا کلاسی کو صورتتان پر رحمت علی جوہر دوست صاحب قیادت آغا خان ہائر سیکنڈری سکول 3 سیکٹر و صفائی مہم ہے آغاز پروی و شہزادہ سکندر الملک صاحب ہے صفائی مہم قیادت کرے جستا جستا ADC Muhammad Hayat Shah Sahab, settlement officer Chitral Fidaul Karim Sahab و TMO Misbah Sahab دی حیا صفائی مہمہ حصہ گنینی و صفائی مہمہ مر اچھی گراؤنڈ تے او لیونی بوئی فائر بریگیڈ گاڑی فائر بریگیڈ گاڑی تیار ہلبور کر کو کی صفائی مہمہ اشتتان اسپا گراؤنڈ تے او اولیسی اور ہتے فوراً بعد کوارٹر فائنل ہمیں میچان جو ہاف جاری بونی۔ Magiro garum borula. Jadi oro garum boru. Eh zawali boy. Team commander Shahzada Sikandarul Mulk. Tampoko Ganiyasur Shahzada Sikandarul Mulk. Team commander Chitral 18. Zabardast Tampoko. नाज़रीन, इस वक्त द्रोश फुटबॉल स्टेडियम में ऐसे गार्डन लाहौर की टीम ने रेशुन की टीम को सिर्फ एक गोल के मुकाबले में 3 गोलों से शिकस्त दे दी है। फुटबॉल का ये ताज़ा तरीन खबर, द्रोश से ऐसे गार्डन लाहौर की टीम ने रेशुन फुटबॉल टीम को 1 के मुकाबले में 3 गोलों से शिकस्त दे दी है, जबकि दूसरा मैच इस वक्त जारी है। पाक आर्मी इनका मुकाबला है चित्राल होम के माबैन।